അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. എല്ലാ മുത്തുമോമിനീങ്ങൾക്കും ഹജറുൽ അസ്വദ് എന്ന ചാനലിലേക്ക് സ്വാഗതം. അൽഹംദുലില്ലാഹ്, ഇന്ന് ബറാഅത്ത് ദിനം. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ മുറാദ് നെയ്യത്താക്കി കുറച്ച് ദിക്റുകളും സലാത്തുകളും ചൊല്ലി അള്ളാഹുവിനോട് ദുആ ചെയ്യുക. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله سبحان ملك الحق المبين. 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 إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر.
സുബ്ഹാനല്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി വലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വല്ലാഹു അക്ബർ. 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 إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. حسبي الله لا إله إلا هو അലൈഹി തവക്കൽതു വറബ്ബുൽ അർശിൽ അലീം. എല്ലാവരും ഒരു 11 സലാത്ത് വെച്ച് കുറച്ച് ചൊല്ലിക്കും. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد. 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 الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليك يا رسول الله. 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 صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على النور وأهله. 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 صلوا على النبي مصطفى المختار محمد وآله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين. الحمد لله رب العالمين. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ഹലാലായ മുറാദ് അള്ളാഹു ഹാസിലാക്കി തരുമാറട്ടെ. എല്ലാവരുടെയും ബുദ്ധിമുട്ടുകൾ, വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, എല്ലാ ഇടങ്ങേറുകളെയും അള്ളാഹു തആല ഈ ദിക്റിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റഹ്മാനെ നീ ശിഫയാക്കി തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹു നീ സന്തോഷവും സമാധാനവുമുള്ള ജീവിതം നീ ഞങ്ങൾക്ക് നൽകി അനുഗ്രഹിക്കണേ നാഥ. അള്ളാഹു റമളാൻ, പരിശുദ്ധ റമളാൻ 30ലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. പരിശുദ്ധ ബറാഅത്ത് രാവിലും ബറാഅത്ത് ദിവസത്തിലും നീ തരാമെന്ന് പറഞ്ഞ അനുഗ്രഹങ്ങൾ മുഴുവനും നേടിയെടുത്തവരിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. പുണ്യങ്ങളുടെ മാസമായ പുണ്യ റജബ്, ഷഅബാൻ, റമളാൻ അള്ളാഹു പുണ്യങ്ങൾ കൊയ്തെടുത്ത മുത്തഖീങ്ങളിൽ നീ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് ഇതിൻ്റെ മിസില സവാബിനെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ.
ആരെങ്കിലും അള്ളാഹുവെ ഒരു കബറാളുകളെ പോലെ നീ വേദനിപ്പിക്കല്ല റഹ്മാനെ, നീ വിഷമിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. അവർക്ക് അവരുടെ എല്ലാം ഖബർ ജീവിതം നീ സന്തോഷത്തിലാക്കണേ അള്ളാഹ്. ബർസഖിയായ ജീവിതം നീ റാഹത്തിലാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ നീ ഞങ്ങളെ ഇരുലോകത്തും വിജയിച്ചവർ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഇരുവീട്ടിലും നീ ഖൈർ നൽകണേ റഹ്മാനെ. മക്കളെ മുഴുവനും നീ സാലിഹീങ്ങളും സാലിഹാത്തുകളുമാക്കി താ റബ്ബേ. മോമിനീങ്ങളും മോമിനാത്തുകളുമാക്കി താ റഹ്മാനെ. പഠിക്കുന്ന മക്കൾക്ക് അർഹമായ വിജയം നീ നൽകണേ റഹ്മാനെ. പഠിത്തം കഴിഞ്ഞവർക്ക് ഹൈറായ ജോലി നീ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ നീ ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മക്കളെയും ഇരുലോകത്തും വിജയിച്ചവർ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഇരുവീട്ടിലും നീ ഖൈർ നൽകണേ റഹ്മാനെ. ആരോഗ്യത്തോടുകൂടിയുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അള്ളാഹ്. മരിക്കുന്ന സമയം ഈമാൻ സലാമത്താക്കണേ റഹ്മാനെ. എപ്പോൾ മരിച്ചാലും മദീനയുടെ മണിച്ചപ്പിൻ്റെ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ട് പൊട്ടിച്ചിരിച്ച് മരിക്കാനുള്ള മഹാഭാഗ്യം നീ ഞങ്ങൾക്ക് നസീബാക്കി തരണേ അള്ളാഹ്. ഇതെല്ലാവരും മറ്റുള്ളവരിലേക്കും ഈ ലിങ്ക് ഷെയർ ചെയ്യുക. എല്ലാവരെ കൊണ്ടും ഈ ദിക്റും സലാത്തും ചെല്ലിച്ചാൽ അതിൻ്റെ ഒരു മിസ്ല സവാബിനെ നമ്മുടെ ഖബറിലെ മുതൽ കൂട്ടാക്കി അള്ളാഹു എത്തിക്കുന്നതാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി നിയ്യത്ത് ചെയ്തിട്ട് ചെല്ലിക്കുക. ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ അള്ളാഹിനോട് ദുആ ചെയ്യുക. ഫലം ഉറപ്പാണ്. അനുഭവത്തിൻ്റെ വെളിച്ചത്തിലാണ് പറയുന്നത്. അൽഹംദുലില്ലാഹ്. بفضل صلى الله اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين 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 برحمتك يا أرحم الراحمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.